السلام علیکم دوستو، اڄ تہاکوں میں مکمل طریقہ سوٹ دا خرچہ پریس کرݨ دا ݙسیساں۔ مکمل طریقہ، اے ویڈیو ݙیکھسو، دے بعد انشاءاللہ تساں سوٹ دا خرچہ پورا پریس کر گھنسو۔ اے اساں خرچہ جمائی کھڑے ہیں ہک سوٹ دا، تساں ݙیہدے پئے وے، فرنٹ جیب چائی ٻیٹھے ہیں۔ تے اے سارا خرچہ اڄ تہاکوں جما کے مکمل طریقہ جیویں ایندا ہوندے، او سارا تہاکوں سمجھیسوں، ݙسیسوں وی سہی تے تہاݙے سامݨے جمیسوں وی سہی۔ ہک تسلی نال ݙیکھسو، توجہ نال، ٹھیک ہے۔ اے سامݨے ݙیہدے پئے وے، ہݨ اساں خرچہ کٹی کھڑے ہیں، پیس ہے، اڳلی جیب دا پیس ہے۔ اے چاک پٹی ہے، اے پلیٹ ہے، اے بٹن ٹیک ہے، اے سر کف ہن، اے ݙوجھا کف ہے، اے بین ہے، ٹھیک ہے۔ اے اساں مکمل تہاکوں طریقہ ݙسیسوں اڄ ایندا جماوݨ دا۔ کپڑا ایویں وچھا گھنسو، اتے استری مار گھنسو بالکل صاف کر کے، تلے صاف ہوئے کپڑا ایویں ڈبل کریسو یا ڈبل کر کے ولا اتوں استری مار ݙیسو۔ ٹھیک ہے، اینکوں فٹ کر کے بالکل۔ اے ہݨ اساں بین چاتی ہے، اے بین اساں جمیندے پئے ہیں، اے تساں ݙیہدے پئے وے، اتوں ہک ستر جتنا وقفہ ہے تے ایݙوں وی ہک ستر جتنا وقفہ ہے، برابر تے اتھائیں بین کوں چپکاوݨے، بالکل ٹائٹ کر کے، بالکل ٹائٹ قسم دی بین چپکاوݨی ہے۔ اے ہݨ اساں بین چپکیندے پئے ہیں، اے ہک بین چپکا گھدی سے، اے ݙوجھے ݙو پلیاں والی بین ہے، اے ݙوجھا پلا اوندے اساں اتے لیندے پئے ہیں۔ اے بین ساݙی بݨدی پئی ہے، تہاݙے سامݨے بین ہے۔ جے ݙو پلیاں والی بین ہئی، تے جیڑھا ایݙوں ودھ ڳئے اساں کٹ گھدے، تے تہاݙے سامݨے بالکل بین ڄمدی پئی ہے، ٹائٹ کر کے، ٹائٹ کر کے جماوݨی ہے۔ تلے کپڑا اگر سنّا ہووے تے کپڑے کوں وی سکا گھنݨے استری دا تاء دے نال، تے اتوں وی بین بالکل ٹائٹ کر کے ݙوہائیں پیس جماوݨے، اتلا وی جماوݨے، تلواں وی جماوݨے، بالکل کلیئر کر کے۔ اے ݙیہدے پئے وے سامݨے، اے اساں بین جمیندے پئے ہیں ٹائٹ کر کے۔ اے ہݨ بین اساں جما گھدی ہے، ٹھیک ہے، اینکوں تسلی نال ݙیکھسو، توجہ نال ݙیکھسو۔ ایݙوں پیس ہے کٹ گھنسو جیڑھا اوور ہے، اوور پیس کٹ کے ولا اتھاں اساں پاݨی لاوݨے، ٹھیک ہے۔ اے تھوڑا تھوڑا پاݨی لا کے تے اتھاں اساں اینکوں موڑ ݙیوݨے۔ اے استری دے نال بالکل کلیئر تھیندی ویندی ہے، چپس بالکل نال اے کپڑا ٻکیا پیا ہووے، اتھاں گنڈیاں منڈیاں وی نہ آون، چوݨیاں وی بالکل نہ آون، صاف بالکل بین ڄمسی، کلیئر بین ہوسی۔ اے سارا ہݨ بین ساݙی تیار تھی ڳئی ہے، ݙیہدے پئے وے اساں ہݨ سدھے پاسوں استری مارݨی ہے ایندی۔ اے بین ساݙی اوکے تھی ڳئی ہے، اے پوری بین ڄم ڳئی ہے، ٹھیک ہے سر۔ اے ہݨ اساں جمیندے پئے ہیں پلیٹ، اے ݙیہدے پئے وے کپڑے تے رکھ کے ایویں، اینکوں وی بالکل اونویں جماوݨے۔ اے تہاݙے سامݨے اساں پلیٹ قمیض دی جمیندے پئے ہیں، تے اینکوں بالکل ٹائٹ کر کے فل مکمل ڄم ونڄے نا جلے، بالکل اوں ویلے بعد وچ او کرݨی ہے، پاݨی مارݨے تھوڑا تھوڑا اتے۔ پاݨی مار کے فوارے دے نال ولا اینکوں بالکل سکاوݨے، بالکل کلیئر کرݨے، صاف ہووے، ٹینشن بالکل کوئی نہ آوے۔ اے ہݨ صاف اساں بالکل پلیٹ جمیندے پئے ہیں، ݙیہدے پئے اوور کپڑا جیڑھا اساں کٹ گھدے، اتھاں اساں ولا او پاݨی لا ݙتے۔ اے ہݨ اساں جمیندے پئے ہیں تہاݙے سامݨے، اے کلیئر کر کے جماوݨی ہے اتھائیں بالکل اوکے کر کے۔ اے ݙیہدے پئے وے تھوڑا تھوڑا پاݨی پروں وی لا گھنسو، کیونکہ اے ݙیہدے پئے وے ہݨ کلیئر تھیندی پئی ہے۔ اے اساں استری فل تاء ایندا کھولی کھڑے ہیں تہاݙے سامݨے۔ مکمل گرم استری ہے۔ اے ہݨ اساں کٹ گھدے تقریباً ادھا انچ چھوڑ کے، تے ادھا انچ اے ولا اے اساں اندر توں کر ݙیوݨے۔ اے جلے اساں اندر توں کر ݙیسوں، اے ساݙی پلیٹ ڄم ڳئی ہے، ٹھیک ہے۔ اے کپڑا اساں سدھا کر گھدے، ایندے اتے اساں استری ولا مریسوں۔ اے تہاݙے سامݨے اساں استری مریندے پئے ہیں، ایندے اتے کلیئر کر کے استری مارݨی ہے، بالکل صاف صاف ڄمے، صاف صاف کپڑا ہووے۔ اے ݙیہدے پئے وے، اے ہݨ ٹھوکے دا نشان ہے، اے ٹھوکا کٹ گھنݨے۔ تے ایندے اتے وی تھوڑا تھوڑا پاݨی لا کے تے ولا اینکوں تھوڑا جیہاں ݙوڑݨے چا، ادھے انچ تلا، ادھے انچ نال برابر تے ݙوڑ کے ولا اساں استری مریسوں ایندے اتے بالکل کلیئر کر کے۔ اے ہݨ اساں ایندے اتے استری ماری ہے۔ اے استری مار کے بالکل کلیئر اوکے کر کے اے ساݙی پلیٹ تیار تھی ڳئی، تہاݙے سامݨے ݙیہدے پئے وے، اساں اتوں استری مار ݙتی ہے۔ اے ساݙی پلیٹ ڄم ڳئی ہے، ٹھیک ہے۔ اے ساݙی پلیٹ کلیئر تھی ڳئی ہے، بین وی ڄم ڳئی ہے تے پلیٹ وی ڄم ڳئی ہے تہاݙے سامݨے۔ اے ہݨ اساں ٻیا کپڑے چاتے، اے وی اساں تہاݙے سامݨے جمیندے پئے ہیں، ݙیہدے پئے وے۔ تے کپڑے کوں سدھا کر گھنسو بالکل۔ اتھاں ہݨ اساں جمیندے پئے ہیں اڳلی جیب۔ اے فرنٹ جیب ہے، ایکوں اساں رکھیے بالکل کلیئر تہاݙے سامݨے لاتی ہے۔ ایکوں اتھائیں بالکل ڄما ݙیسو، کلیئر کر ݙیسو۔ توجہ نال ساݙی ویڈیو ݙیکھسو۔ اے اڄ تہاکوں اساں طریقہ ݙسیندے پئے ہیں سوٹ دے خرچے چپکاوݨ دا مکمل طریقہ۔ اے ݙیہدے پئے وے جیب اساں ڄما گھدی ہے بالکل اوکے کر کے۔ ایݙوں اساں کپڑا اوور کٹ گھدے، جیڑھا کپڑا ٻیا پرو ہا او حالی تک اونویں اساں ایکوں ڄما گھدے، بالکل ڄمیندے پئے ہیں تہاݙے سامݨے۔ اے کلیئر کر کے ڄماوݨی ہے، بہترین کر کے، اوکے کر کے ڄماوݨی ہے، کوئی ٹینشن نہ ہووے ایندے وچ بالکل۔ تے اے کپڑا ݙوݨ گھنݨے تلے، تے بالکل کلیئر کر کے اتوں چپس دی تہہ تک ونڄݨے آخر تک۔ ایݙوں اساں اوور کپڑا جیڑھا کٹ گھدے، اے ہݨ اساں اندر دو موڑ ݙیسوں۔ اے تہاݙے سامݨے اساں اندر دو موڑیندے پئے ہیں، ایکوں کلیئر کریسوں ایویں۔ اندر دو موڑ کے ولا اساں اتے استری مار ݙیسوں۔ ایکوں بالکل سکا گھنݨے، سنّا نہ ہووے، سنّا ہویا تے استری ولا اے چپس نکل آندی ہے، ایں تے چپس نکلسی نہ۔ اے اساں بین دا پیس رکھے اتے، جیڑھے تے بین دا اساں ڄماوݨی ہے۔ اے پیس ہے ساݙے کول، ٹھیک ہے، ݙیہدے پئے وے، اے اساں ہݨ کپڑا او کیتا ہے۔ اے اساں بین، اے اڳلی جیب دا ݙوݨیندے پئے ہیں تہاݙے سامݨے۔ اے گلائی وی اساں ایویں نال نال کیتی ہوسوں۔ اے ݙیہدے پئے وے کلیئر تھیندی ویندی ہے۔ اے وچ پیس لاتے، اے شہر وچوں مل ویندے، ٻہوں سستا ملدے، گھن گھنسو۔ اے اڳلی جیب ڄماوݨ دا آسان طریقہ تہاکوں سمجھیندے پئے ہیں۔ اے بالکل ہݨ جیب اوکے تھی ڳئی ہے، ݙیہدے پئے وے۔ ایݙوں وی استری مریسوں چا، اوور کپڑا جیڑھا ہے اوکوں کٹ گھنسوں، ایݙوں وی کٹ گھنسوں۔ اے ہݨ اساں پیس کٹ گھدے ٻاہروں، اے باقی ہݨ اے ڄم ڳئے، جیب اڳلی تیار تھی ڳئی ہے، جیب اوکے تھی ڳئی ہے۔ اے ݙیہدے پئے وے ایݙوں ایݙوں۔ اے ہݨ جیب تہاݙے سامݨے ہے، اوکے کلیئر ہے۔ ایندی کوئی ٹینشن کائنی، بالکل کلیئر ہے، کلیئر ہی لڳسی۔ اے ہݨ باقی کپڑا اساں چاتے، اوندے اتے اساں استری ماری ہے تہاݙے سامݨے۔ استری مار کے اینکوں وی اساں اوکے کرݨا ہے، کلیئر کرݨا ہے۔ اے ہݨ اساں کف ڄمیندے پئے ہیں۔ اے ݙیہدے پئے وے سر، ہݨ اساں کف ڄمیندے پئے ہیں۔ اے کف ڄماوݨ دا تہاکوں طریقہ ݙسیندے پئے ہیں۔ کف ایویں عام کپڑے تے ڄما گھنسو سدھا سدھا، بالکل کلیئر کر کے۔ ایکوں ڄماوݨ دے باوجود پچھے ایندے اتے استری مریسو، ایکوں ٹائٹ ڄمیسو بالکل۔ کوئی چپس دا ٹکڑا وی اتے نہ اٹھیا کھڑا ہووے، بالکل کلیئر تلے چپکیا پیا ہووے، اوکے ہووے۔ اے کپڑا جیڑھا ہے اساں اوور ایݙوں کٹ گھنݨے، ولا اساں ایݙوں وی کٹ گھنݨے اوور کپڑا۔ اتھاں ولا اساں پاݨی لاوݨے، پاݨی لا کے اساں استری نال موڑݨے۔ اے استری نال موڑیسوں، کلیئر کریسوں ایکوں بالکل اوکے۔ اے اساں کلیئر کر کے ولا اساں ایں کپڑے کوں ایویں سدھا ݙوݨ ݙیسوں، اتے کف دے استری مار ݙیسوں۔ اے ݙیہدے پئے وے سامݨے بالکل کلیئر اوکے ہے۔ اݙوں اساں ادھا انچ بچا کے کپڑا کٹ گھنسوں، ایݙوں سائیڈ وی کٹ گھنسوں بالکل، اے وی کٹ گھنسوں۔ اے ساݙا کف وی ڄم ڳئے، ݙیہدے پئے وے۔ اے ہݨ اساں ٻئے کپڑے تے استری مریندے پئے ہیں تہاݙے سامݨے۔ اے ساݙا ݙوجھا کف ہے۔ بین وی اساں ڄما گھدی ہے، پلیٹ وی اساں ڄما گھدی ہے، تے کف وی اساں ڄما گھدے۔ اے ݙوجھا کف ڄمیندے پئے ہیں، ݙیہدے پئے وے۔ بہترین کر کے ڄماوݨے ایویں بالکل کلیئر کر کے۔ تھوڑا جیہا وچ کف اتے نہ اٹھیا کھڑا ہووے، اٹھیا کھڑا ہوسی تے ولا پٹیج ویسی، پاݨی جلے ویسی، کلیئر کر کے۔ ایݙوں اساں کپ گھنݨے بالکل، جیویں او ٻئے کف کوں کپیے سے، اتھاں پاݨی لا ݙتے سے، پاݨی لا کے بعد اتھاں اساں استری مار ݙتی ہے، ایکوں اوکے کر کے۔ اتھاں استری مار کے ولا اساں ایکوں ݙوڑنے ہونے پرلے پاسوں، تے سدھا اساں ݙوڑ ݙتے۔ ایکوں اساں ݙوڑ ݙتے سدھا بالکل ایویں۔ پروں اساں اوور کپڑا جیڑھا او کٹ گھدے۔ ایݙوں سائیڈ وی کٹ گھدی سے، اے وی سائیڈ وی کٹ گھدی سے۔ ساݙا ݙوجھا کف وی تیار تھی ڳیا تہاݙے سامݨے۔ اے ہݨ ݙیہدے پئے وے، ٻیا کپڑا اتھاں رکھ کے اساں ایندے اتے استری مریندے پئے ہیں، بالکل اوکے کریندے پئے ہیں، صاف کریندے پئے ہیں، تلے وٹ نہ آون بالکل۔ اے ہݨ اساں جیڑھی ڄمیندے پئے ہیں، بٹن ٹیک ہے، ایندے اتے بٹن لڳسن، اڳوں والی بٹن ٹیک ہے، پلیٹ بٹن ٹیک، کف، چاک پٹی تے خرچے دے پیس ایہو کجھ ہوندن۔ اڳلی جیب وی ڄمائی ہاسے تہاݙے سامݨے۔ اے ݙیہدے پئے وے، ایندے اتے پاݨی مار گھنسو تھولا تھولا، فوارے دے نال پاݨی مار کے تے ولا اساں ایکوں